السلام علیکم، منی نام ناودا ساجد امیتان ایں۔ من گوادر لوکل رہائشی آں۔ من اے پیغام دیگ لوٹاں ہما مردماں، ہما منافق تنظیماں کہ آ گوشگ لوٹگ ایں کہ مولانا جو استے گوادر لوکل مردم گون نہ ایں۔ من اے گوشگ لوٹاں بلکہ مولانا گوادر نہ، بلکہ مولانا ہما سلطنت عمان گوادر مردم گون ایں کہ پاکستان چی ساری عمان ءَ رہائشی بیتگاں۔ مولانا ءِ جو استے ہما مردم گون اَنت کہ آیانی ہپت پشت ہمدا باتیل ءِ چیرا کلیں۔ ہاں، مولانا ءِ غلطی ایشے کہ ما لوکل مردم بیتگیں، ما دریا ءَ شتگیں، چار چار جو استے کارڈ مارا گون بیتا، چار چار کارڈ مارا گون بیتا، فشریز ءِ نام سرا، پشاربر ءِ نام سرا، اے کارڈ مارا گون بیتگاں، دریا ءَ ما شتگیں، مارا پشاربر کارڈ جست کتگے، گیٹ ءَ شتگیں، مارا فشریز کارڈ جست کتگے، اور ما اودا ایم ایس او والے کر شتگیں، پدا ما استے اے سئیں کارڈ پدا بھی ناقابل قبول بیتگاں۔ مارا جو استے این آئی سی پدا بھی لوگ اوریجنل این آئی سی لوٹتگے۔ اگر مارا ڈپلیکیٹ گون بیتا، لپینتگے، ہما حساب مئے تذلیل بیتا۔ مرچی مولانا صاحب بدولت ایں کہ جو استے ما اے شش و ہفت ماہ مولانا احتجاج کنگے۔ مارا کہ کراچی آ رہے، الحمدللہ مارا چاریں کارڈاں ضرورت نہیں، صرف کیسگ ایں، بلے ضرورت نہیں۔ ما ہما منافق مردماں گوشگ لوٹاں کہ ڈی سی صاحب یا کجام بھی مردم کرا ملاقات روگ ایں، اے گوشگ ایں کہ مولانا لوکل مردم گون نہ ایں۔ ما ہمائیں پیغام دیگ لوٹاں کہ مولانا جو استیں گوادر والی دور مردم گون اَنت کہ آیانی ہپت پشت باتیل چیرا کلیں۔ باقی مولانا کجام غلطی کار کنگے کہ استیں ما لوکل مردمانی ساتھ مدیں۔ باقی اے ہما کار کنگ لوٹگے کہ بلوچا گوں بلوچانی بمیڑینا۔ سلامت باتے۔